الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. وقال الله: كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون. Nakon zahvale Allahu Đerlešanuhu što nas je u svim situacijama učinio vjernicima koji znaju postaviti se šta god da ih zadesi i da hvaliti svom gospodaru, evo želim samo ispred Međlisa islamske zajednice da vam se zakratko obratim. Allah Đerlešanuhu je kazao i ta njegova istina se evo svakodnevno dokazuje iskazuje. Svaka duša će se smrt opustiti i nama će se doista svi vratiti. Allah svevišnji kad stvori čovjeka i da mu u njegovim fazama da iz berzaha, iz ezela njegova duša zaodjene tijelo i da dunjalučki proživi, odredi na faku svakog čovjeka od kojeg se živi. Kaže da je tek rođeno dijete donese u svojim rukama. Naš brat Hadži Sejid Efendija Đozić je dugogodišnjim radom na području Međlisa islamske zajednice Kiseljak i visoko iskazao sve svoje dunjalučke kvalitete i kao muallim i kao pedagog, ali što je najvažnije i kao čovjek, kako u našoj odbrani od agresije učestvujući aktivno, tako i podučavajući generacije u medresi, u srednjoškolskom centru još u ratnim uslovima, a onda kao dugogodišnji imam hatib i muallim u Šedrvanskoj džamiji. O njegovom djelu, a to je u islamu najvažnije, da se čovjek svojim djelima pokazuje i ova današnja dženaza. Ispred porodice, ispred Međlisa i svih onih koji su se družili, sarađivali, radili sa Sejid Efendijom, želim da vam se zahvalim i da zamolim Allaha Đerlešanuhu da vam ukabuli ovaj trud i zahmet, a kod njega je konačna nagrada. Ridan lillah il Fatiha. Kad je trebalo, kad je to radio. Oni koji ne stignu, Allah je izio šarijatom definisao, njima se broji da su obavili dženazu namaz, ali evo koliko je koliko su uslovi dozvoljavali, mi smo pokušali malo da sačekamo da omogućimo čak što je moguće većem broju sredija da danas obave ovu dženazu namaz. Pristupit ćemo klanjanju. Imam, sad tu ne, sad ćemo. Neka i pored kućnika neka prenose tamo gdje se malo čuje tekbirijem s oni važni sastavni dio dženaze namaz, kako ne bi neko ostao da ne čuje i da donese tekbir. Dženazu namaz će predvoditi svi naši šeji Sejda Efendije, njegov sin Ibrahim. Mir, dženaze i namaz odrasloj muškoj osobi. الله أكبر
الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. رضوان الله الفاتحة. أي جماعة المسلمين فوزينا بس تهلا لي في المنبر رضوان لله الفاتحة. Zamolit ću prisutne da naprave štalir do kabora jer ćemo nositi. لا إله إلا الله.
Something
الله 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 الله
محمد وآله لا إله غيره لا إله إلا هو الله الذي لا إله إلا za kaburom, da priđu za kabur i da uče. Emra, Mevludi, Dajđa Haris, Amidža, Hafiz Faris, glavni ima, Hafiz iz Gornje Tuzli, Mohidin Efendija, Žmirić, Hafiz Faris, Hafiz Haris Delić, Hafiz Zajim,
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. الله أكبر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد
لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. الله أكبر. الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله. هو الله. الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبل وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. صدق الله العظيم. وما أرسلناك إلا رحمة للعالمين.
لله لله بسم الله الفاتحة. اللهم صل على سيدنا محمد. Iskoristit ću priliku još jedan put da se zahvalim svima koji ste došli nažalujući truda da na posljednji dinalički ispraća ispratimo našeg Hadži Sejdu Fendiju Djevića, čovjeka koga evo vaše prisustvo najbolje karakteriše i pokazuje. Još jednom potihom da se sjetimo svih onih koji ležu u ovom Kabulistanu kojima se i on sam pridružio zajedno sa svim šejh Mustafom samogodišnjim dana. Allahumma salli ala sayyidina Muhammad. Zamolit ću njegove ihvane, muride, muhibbe, da se okupe oko njegovog kabura, da bi mogli proći krne tebe. Allahumma
الرحمن الرحيم صل وسلم على سيدنا نبينا محمد وعلى آله ونوح وإبراهيم وموسى وعيسى وما بينهم من النبيين والمرسلين صلوات الله وسلامه عليهم أجمعين. الرحمن الرحيم اشرح لك صدرك وبلعنا عنك رزقك الذي انقض ظهرك ورفعنا لك ذكرك فان مع العسر يسرا محمد وعلى آله
يسر ربي تمم بالخير ربي يسر ولا تعسر ربي تمم بالخير ربي يسر ولا تعسر ربي تمم بالخير ربي يسر ولا تعسر ربي تمم بالخير يا متعالي اغفر ذنبي يا متجلي ارحم حالي يا متعالي اغفر ذنبي يا متجلي ارحم حالي يا متعالي اغفر ذنبي يا متجلي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله Oh, but
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله. فقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا. فانصرنا على القوم الكافرين. آمنا بالله وصدق الله العظيم وبلغ رسوله الكريم. سبحان ربي العلي الأعلى. آمين. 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 الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. الحمد لله الذي قال في كتابه الكريم قال من لا إله إلا الله قال من لا إله إلا الله قال آله وعلى آله وصحبه لا إله إلا الله محمد رسول الله. اللهم اجعلنا من الذاكرين الشاكرين واجعلنا من عباد الصالحين واجعلنا من الذين لا خوف عليهم ولا هم يحزنون. اللهم اجعل القرآن لنا في دنيا خيرا في القبر موسى في القيامة شفيعا وعلى الصراط نورا وإلى الجنة في الجنة رفيقا ومن النار سترا حجابا وإلى الخيرات كلها دليلا الإمام المجود كرمك يا أكرم الكريمين يا أرحم الراحمين. اللهم ارحمنا من سيدنا محمد. اللهم ارحم سيدنا محمد. اللهم انصر أمة سيدنا محمد. اللهم اصبر أمة سيدنا محمد. اللهم سلم أمة سيدنا محمد بحرمة سيدنا محمد صلى الله تعالى عليه وآله وسلم. اللهم جدد وحبب الإيمان والإسلام والإحسان زين في قلوبنا كره لنا الكفر والفسوق والعصيان. اللهم اجعلنا من الراشدين والمرشدين. اللهم اغفر ذنوبنا واحشرنا مع عبادك الصالحين. اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك ولا تذكر الحمد على التوفيق نستغفر الله من كل تكسير. اللهم اجرنا من النار. اللهم اجرنا من النار. اللهم اجرنا من النار. اللهم اجرنا واجرنا من النار وادخلنا الجنة مع الأبرار. اللهم يا خفي الأنفاق نجنا ما نخاف. اللهم يا محول الحول والأخوار حول حالنا وحول حال المسلمين وحول الخاف. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم اغفر لنا والوالدين والمحبين علينا وجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم يا آمين ومن ظلمات برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه واكرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد ونقه من الخطايا كما نقيت الثواب الابيض من الدنس. وابدله دارا خيرا من داره واهلا خيرا من اهله وزوجا خيرا من زوجه وادخله الجنة وعذه من عذاب القبر أو من عذاب النار. اللهم بلغ وصلت أبنى الشرات كل مصري شريف وشرات كل كريم إمام القبلتين ولا رسول التقالي سيدنا رسول النبياء والمرسلين وشدنا في الدارين محمد محمد مصطفى صلى الله تعالى عليه وسلم سيد الأنبياء والمرسلين ولا الأولياء والعارفين وجميع أهل البيت النبي الكريم ولا أهل الأولاد وأزواج أصحابه أجمعين كلمة المجتهدين وكبير عن المحققين خصوصا لطرف رباني وقدس السمداني فيهما وهو شاه محمد الهاد المرشد الدرويش والإمام العظم أبي حنيفة النعمان بن القاسم بن صلى الله سبحانه وتعالى رحمه الله تعالى عليه أجمعين. جميع الأنبياء والمرسلين أبلانا والمرسلين من العارفين شيخنا مرشدنا شيخ عبد المصطفى الشيخ الشمسي روحي جولي وشيخ محمد الشمسي روحي جوزي عفو الله عنا. اللهم صل على سيدنا محمد. اللهم
وعليكم السلام ورحمة الله وبركاته.